حروف تہجی ہن، او پوری دنیا دے وچ کہیں زبان دے کہیں، جس طرح سرائیکی دے ہن۔ سرائیکی دنیا دے کتنے ممالک وچ الائی ویندی پئی ہے؟ سرائیکی جناب، تساں اگر ݙٹھا ونڄے تے میں سعودی عرب ڳیا ہم حج تے، تے میرا بھانجا اتھے کم کریندا ہا، تے او کوئی ترکیاں دے کٹھے کم کریندا ہا۔ او آہدا، ماموں، ادھی زبان ترکیاں دی سرائیکی۔ ہندوستان دے سارے لوگ ہجرت کر کے ڳئے، اتھاں کروڑاں تعداد وچ سرائیکی ہن۔ سرائیکی جیڑھا سارا خطہ ہے، اساں 7 کروڑ، 8 کروڑ تاں اساں سرائیکی 23 ضلع تاں اساں کلیم کریندے ہیں۔ پاکستان دے وچ، پورے پاکستان دے وچ، بلوچستان دے وچ ادھا بلوچستان سرائیکی لیندے۔ اور سندھ وچ ونڄو، سندھ دی 60% زبان جیڑھی او سرائیکی ہے۔ سندھ تے میچ کریندی ہے نا۔ جی بالکل، ایویں جناب تساں خیبر پختونخوا وچ ونڄو، اتھ وی بہت سارے لوگ جیڑھے سرائیکی ٻولیندے ہن۔ اساں اے سمجھدے ہیں جو پاکستان دے وچ سب توں زیادہ ٻولی ونڄݨ والی زبان جیڑھی ہے، او سرائیکی ہے۔ پاکستان، صرف پاکستان، سرائیکی خطے دے وچ 7 توں 8 کروڑ لوگ سرائیکی ٻولیندے ہن۔ پورے پاکستان دے وچ 12 توں 14 کروڑ لوگ جیڑھا ہے، او سرائیکی لینگویج استعمال کریندے ہن۔ اور پوری دنیا دے وچ تساں حیران تھیسو، پوری دنیا دے وچ کم از کم 25 کروڑ توں زیادہ بندے جیڑھے او سرائیکی زبان استعمال کریندے ہن اور اساں کلیم کریندے ہیں۔ دنیا دی کوئی زبان کائنی جیندی اتنا مقصد ہے کلیکشن ہووے، 25 کروڑ بندہ، کوئی زبان ہووے۔ او یعنی اساں اے وی تہاݙی گزارش کریسوں، تساں دوستیں کوں اطلاع ݙیسوں جو دنیا دی سب توں وݙی زبان جیڑھی او سرائیکی۔ سرائیکی۔ اچھا، اے جیڑھا سلیبس ہے ساݙے پاکستان وچ، جیڑھا ساکوں پڑھایا ویندے، جیڑھی بکس ہن، کتاباں ہن، کیا او سرائیکی وچ وی بݨ چکے ہن؟ جی بالکل، ایم اے سرائیکی چالو تھئی ہئی۔ ملتان دے وچ ایم اے دے کلاساں لڳدیاں پئن، بہاولپور وچ ایم اے دے کلاساں لڳدیاں پئن۔ ڈیرہ غازی خان دی غازی یونیورسٹی توں اڄ 3 سال، 4 سال تھی ڳئے۔ اے سنڈیکیٹ جیڑھے ہن سارے دے ممبران ہن، انہیں کوں علم ہے، چانسلر، وائس چانسلر صاحب کوں اساں کئی دفعہ گزارش کیتی ہے، رجسٹرار صاحب کول اساں ڳئے ہیں، انہیں کوں شکایات ونڄ کے کیتے سے، انہیں کوں ونڄ کے آکھے سے بھئی 4 سال تھی ڳئے، سرائیکی زبان دی منظوری تھی چکی ہے غازی یونیورسٹی دے وچ، تعلیم ݙتی ونڄے، لیکن او لیت و لعب کریندے ٻیٹھن۔ پنجاب دا پنجابی ہے، او فیصل آباد دا جوان ہے، او اپݨی آکڑ پھاکڑ اچ ہے۔ اساں بارہا انہاں کوں مطالبہ وی کیتے سے بھئی توں کاکا ایں نہ کر، ساݙا ڈیرہ غازی خان دا خطہ جیڑھا ہے، او سرائیکی زبان دا خطہ ہے، اتھوں دے ٻال ملتان ونڄن سرائیکی پڑھݨ خاطر، ایم اے کرݨ خاطر، اتھوں دے ٻال بہاولپور ونڄن، تے مقصد ہے توں مہربانی کر، توں اتھاں توں وائس چانسلر بݨ کے آئیں، توں اتھوں دے ٻال اتے رحم کر۔ انہیں دے اخراجات نہ ودھوا، اور حق ہے، حکومت نے مقصد ہے منظوری ݙے ݙتی ہے، توں کوئی زبردستی روکی ٻیٹھی، کیڑھے خاطر روکی ٻیٹھی بھئی توں؟ یا تے والے اے کہ بھئی اساں سخت الفاظ تے نہیں استعمال کریندے، لیکن کوئی گزارش کر سڳدے ہیں، مہربانی کرے، اگر او نہ کریسی تو اساں احتجاج وی کریسوں، تے ول ٻئے جیڑھے رستے، جیڑھے قانونی ساݙے کول رستے ہیں، اساں او وی اختیار کریسوں۔ اچھا، اے تبدیلی دے ناں تے آوݨ والی حکومت جیڑھی ہے، پہلے تے انہیں ٻہوں وعدے وعید کیتے ہن سرائیکستان دے حوالے نال، جنوبی پنجاب دے حوالے نال، تہاݙا کیا خیال ہے؟ اے جیڑھی تحریک انصاف ہے یا جیڑھی عمران خان دی حکومت ہے، اے سرائیکی زبان کوں تقویت ݙیوݨا چاہندے ہن یا نہیں؟ مرشد، میں عرض کریساں جو تھوڑی جیہی اگر ڳالھ لمبی تھی ونڄے، محسوس نہ کریسو، جو پاکستان دے وچ، پاکستان بݨݨ دے بعد، ہے تلخ حقیقت جیڑھی میں بیان کریساں، بعض دوست ناراض وی تھیسن ساݙے ادارے دے لوگ، لیکن ڳالھ ہے کہ پاکستان دے بݨݨ دے بعد اڄ تک کوئی وی جیڑھی وی حکومت آئی ہے، او عوام دے اصل ووٹ نال نہیں آئی۔ صحیح۔ اے اسٹیبلشمنٹ دی پیداوار ہے، اے ادارے دی پیداوار آندی پئی ہے۔ نواز شریف پھوت مریندے، نواز شریف اسٹیبلشمنٹ دا جیڑھا نا اوندی پیداوار ہے، ایویں پیپلز پارٹی ہے۔ تے میں عرض کریساں کہ تحریک انصاف جیڑھی ہے، اے اسٹیبلشمنٹ دی پیداوار ہے۔ اصل ووٹ جیڑھے عوام پیندی ہے، او کتھیں گم کر ݙتے ویندے۔ صحیح۔ اوندا نتیجہ جو ادارے، جو مقتدر طاقتور ادارے جیڑھے ہن، جو او نتیجہ اخذ کرن، او اناؤنس کیتا ویندے۔ میں تہاکوں مثال ݙیساں۔ ساݙے اتھوں دے سردار ہن، میری ڳالھ اگر محسوس کرن وی، میں تاں فقیر آدمی ہاں، میں کجھ سچ الاوݨا چاہیدا ہے نا۔ سچی ڳالھ اے جو لغاری خاندان چوٹی دے وچ آباد ہے، چند جھڳے ہن انہاں دے۔ اچھا۔ چند جھڳے ہن جناب۔ انہیں کولوں بعض اوقات ایم این اے، ایم پی اے دے سیٹیں دے پورے امیدوار اپݨے خاندان دے کائنی ہوندے۔ انہیں دا وس لڳے تے اپݨے چھوٹے ٻچے وی جیڑھے نو اپݨے ایم پی اے، ایم این اے دا امیدوار کھڑا کر ݙیندے۔ صحیح۔ اچھا، لنگاہ قوم میݙی پئی لکھاں دی تعداد وچ۔ ڈیرہ غازی خان دے وچ لکھاں دی تعداد وچ، جیڑھی تساں وستی ویسو، جیڑھے شہر وچ ویسو، جیڑھی یونین کونسل وچ ویسو، اتھ لنگاہ قوم آباد ہے۔ میں اپݨی مثال کر ݙیندا، ٻیا بہت سارے قوم ہیں۔ اچھا، او لغاری ہی کیوں سارے ہر ویلے او مقصد جیڑھے ہنی چند چکے، چند گݨتی دے بندے ہن، 20، 50، 100، مقصد ہے او ٹٻر ہے، او خاندان دے افراد ہن، او ہی سارے سر تے کیوں مسلط ہن؟ او صرف مسلط ایویں ہی ڳالھوں ہن جو اسٹیبلشمنٹ دے بندے ہن، اے مافیا دے بندے ہن، اے ایجنسی دے بندے ہن، ہی ڳالھوں سر تے حکمران ہن۔ اگر صحیح معنی نال اگر انتخابات تھیون تے اتھوں دے جیڑھے سن آف سائل جیڑھے لوگ ہن، اتھوں دے تل وطنی وسیبی لوگ جیڑھے ہن، اصلی جیڑھے اتھوں دے لوگ ہن، او منتخب تھی کے آون۔ تے لہذا تساں جیڑھی گفتگو کریندے پئے ہاوے جو بھئی اتھوں جیڑھے اے ولا تحریک انصاف والے پاسے آ ویسوں۔ تحریک انصاف دے جیڑھے بندے ہن، تحریک انصاف دے بندے آئے ڳئے، اسٹیبلشمنٹ دے بندے ہوندے وچ شامل کرائے ڳئے۔ اوہے بندے جیڑھے ہݨ تحریک انصاف وچ کھڑے ہن تے اوہ پچھلے دور وچ نواز شریف نال ہن، پیپلز پارٹی نال اوہے ہن، ایوب خان نال اوہے کھڑے ہن۔ اڄ تحریک انصاف مطلب چہرے اوہے ہن۔ چہرے اوہے ہن۔ بس تماشا، تماشا، پتلی تماشا۔ 73 سال۔ جی ہاں، پاکستان، بالکل پاکستانی قوم کوں اوندے نال دھوکا کیتا ویندا پئے، پاکستانی قوم نال، پاکستانی قوم کوں بے ایمانی دے نال، میں سخت الفاظ دے پیا ساں، دھوکے دے نال اور جھوٹ فریب دے نال بہلایا ویندا پئے۔ اتھوں دے حقیقی نمائندے بالکل کائنی آندے پئے۔ جتنی وی ٻیٹھے تے مافیا دے لوگ ہن، اسٹیبلشمنٹ دے لوگ ہن، اے ادارے دے لوگ ہن۔ اور میں اپݨی ڳالھ توں جتھاں وی آکھسو، میں اپݨی ڳالھ توں پھرساں کائنی۔ اور ہاں، اصل ڳالھ جیڑھی تساں فرمائی جو بھئی تحریک انصاف نے جیڑھا وعدہ کیتا، وعدہ کوڑا۔ کوئی جنوبی پنجاب دا وعدہ کائنا انہاں دا۔ اساں بھئی، اساں منگدے سرائیکستان، تساں جنوبی پنجاب آہدے وے۔ کمال ہے بھئی، ہک چیز کوں اساں اپݨی جان چھڑاوݨ چاہندے ہیں، ساݙے تے مسلط ہن، ساݙے تے حاوی ہن، ساݙے تے، ساݙے وسائل تے چبے ماری پئن۔ اساں اوندی شناخت کولوں، اوندے ناں کولوں اساں علیحدہ تھیوݨا چاہندے ہیں، تساں ولا ساکوں جنوبی پنجاب آہدے وے۔ اے تے مقصد ہے، اے ٻڑھپ ہے۔ نہیں، اے جیڑھا جنوبی پنجاب دا نعرہ ہے، اے تے حکومت تے نہیں لیندی پئی، اے ساݙے ہی دوست لیندے پئے۔ سئیں، ساݙے دوست نہیں لیندے پئے نا جی، ہݨ اے اسٹیبلشمنٹ دے لوگ ہی لیندے پئے۔ جیڑھے انہیں دے کارندے ہن، جیڑھے انہیں دے پے رول تے ہن۔ صحیح۔ اے انہیں لوگ نعرہ لائے۔ انہیں جݙاں ایہو جنوبی پنجاب دا نعرہ لایا، پاکستان سرائیکی پارٹی آکھیا، جنوبی پنجاب نہیں، ساکوں صوبہ سرائیکستان ݙیو۔ ہاں، بالکل، بالکل۔ اساں صوبہ سرائیکستان، اپݨی زبان ساݙی سرائیکی ہے، ساݙی ثقافت سرائیکی ہے، ساݙی پہچان سرائیکی ہے، ساݙی تاریخ سرائیکی ہے۔ اساں سرائیکستان ہی منگدے، ساݙا جنوبی پنجاب نال کیا؟ اساں صوبہ سرائیکستان ہی گھنسوں۔ انشاءاللہ اللہ دے حکم نال جݙاں اساں بݨسوں، اساں طاقت اچ آسوں، اساں صوبہ سرائیکستان ہی گھنسوں۔ جی ناظرین، اے ہن اللہ وسائے خان لنگاہ، جنہاں نے اپݨی زندگی دا کافی حصہ اپݨی ماں ٻولی زبان سرائیکی واسطے صرف کیتے۔ ہݨ وی اے صرف اور صرف صوبہ سرائیکستان دے حوالے نال ہے۔ انشاءاللہ تعالیٰ آئندہ ولا انہاں کوں ہک واری تکلیف ݙیسوں تے انہاں دی جیڑھی سوہݨی تے مٹھڑی ڳالھیں ہن او سݨسوں۔ تہاݙے کولوں اجازت چاہنداں، میں خدا حافظ۔ سر، thank you.